منهنجا دوستو چند ماڻهو الله ڪريم انهن جي مٿان پنهنجو فضل فرمائيندو آ، بيشڪ اسان کي به منهنجا دوستو اهو الله تبارڪ و تعالي جي طرف کان جيڪو انعام آ ملي سگهي ٿو. درود پڙهڻ منهنجي محبوب جي مٿان ملي ڪري صلّي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجا دوست حضور جي حديث اوهان ٻڌي محبوب فرمائن ٿا، مؤمن جي فراست کان مليل جو الله جي نور سان ڏسندو آ. رب جي مرضي آ جيڏي مهل ان کي پنهنجو فضل فرمائي. الله وارن جو مقام اهو آ جنهن جي لاء الله تبارڪ و تعالي فرمايو، ان الذين آمنوا وعملوا الصالحات اولئک هم خير البريه بيشڪ جن ايمان آندو، صالح عمل ڪيا، نيڪ عمل ڪيا، چڱا عمل ڪيا، اهي سڄي مخلوق کان بهتر آهن. بغداد جو علائقو منهنجا دوستو، الله وارن جو علائقو. نيڪ صالح ٻانهن جو علائقو. ڪي منهنجا دوستو شيخ بزرگ ڪي رات پئجي وئي رشتيدارن جي گهر ۾ تو ڪنهن رشتيدار مٽ مائٽ جو منهنجا دوستو اهو گهر هو پر ان جو اهو منهنجا دوستو رشتيدار اکين کان نابينا هو اکين کان ضعيف هو انڌو هيو. ته انهي جي گهر ۾ جڏهن کڙيو ته ٻيو ڪجهه نه هو قرآن مجيد پيل هيو. قرآن مجيد رکيل هوندو آهي نه ته اهو بزرگ حيران رهجي ويو ته هڪ نابينا انسان انهي جي گهر ۾ قرآن اهو ڪيئن پڙهندو؟ زباني پڙهي سگهي ٿو، ياد ڪري سگهي ٿو پر قرآن مجيد نه مٽ نه مائٽ ٻيو اهو انهن جي گهر ۾ قرآن مجيد به منهنجا دوست قرآن مجيد به کليل. ائين نه ته ڪپڙن ۾ ويڙهيل جي اسان وٽ هوندو آ، سالن کان مٽي ڄمي وڃي، رڳو اسان گل اڇلائينداسون، مٿان هار پارائينداسون، ڪپڙا پارائينداسون، کولي ڏسنداسين ڪونه ته لکيل ڇا آهي. اهو ٻهراڙين ۾ اڪثر منهنجا دوستو رواج آ. حضور عليه الصلوة والسلام جي حديث مبارڪ آ، محبوب فرمائن ٿا، جنهن جي سيني ۾، ڇاتي ۾، جنهن جي وٽ قرآن مجيد جو ٿورڙو به حصو ناهي، اهو مثل قبرستان جي آ، يعني ويران آ. يعني غير آباد آ، قبرستان ۾ منهنجا دوست سڀ آرام ڪري رکو، ڳالهائيندو ته ڪونه توهان سان. سو انسان به جن زندگي ۾ مئل آ، جنهن جي دل ۾ اندر قرآن مجيد موجود ناهي، اهو بزرگان دين حيران رهجي ويو ته سبب ڪيا آهي. منهنجا دوست صبر ياد رکو، صبر ڏاڍو. ڪڙي شيء آ منهنجا دوست ڏاڍي ڪڙي شيء آ. سيدنا حضرت امام حسين عالي مقام صبر ڪيو. سڀ شهيد ٿي ويا، ٻچا، گهر وارا، او منهنجا دوست، پٽ، رشتيدار، ساٿي سڀ شهيد ٿي ويا، پر منهنجا دوست صبر ڪري جڏهن ڏيکاريو قيامت تائين سيدنا حضرت امام حسين عليه السلام رضي الله تعالٰي عنه جو ذڪر هلندو، انهي جو مقام هلندو، انهي جو شان هلندو. منهنجا دوستو قيامت تائين ماڻهو يزيد جي مٿان لعنت پيا وجهندا، يعني صبر ڏاڍو ڪڙي شيء آ. ڇا آهي؟ صبر ڏاڍي ڪڙي شيء آ ۽ ان جو ميوو ڏاڍو مٺو آ. تو بزرگان دين به صبر ڪيو ته ڏسان معاملو ڇا آهي؟ قرآن مجيد ان جي گهر ۾ آ، اکين کان نابينا ضعيف آ، ڏسي نه ٿو سگهي، سهاري تي هلي ٿو، لٺ تي هلي رهيو آ، ضعيف آ، ڪيئن ٿو هلي؟ رات ٿي، آرام ڪيائين، جڏهن اڌ رات ٿي. ته منهنجا روشن امام آباد ۾ انهي جي بزرگ جي ڪن تي قرآن مجيد جو آواز پيو پڙهي رهيو هو الحمد لله رب العالمين الرحمن الرحيم يا پڙهي رهيو ياسين والقرآن الحڪيم انك لمن المرسلين على صراط مستقيم. يا پڙهي رهيو الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. اتي قدرت جي اک کلي، اک کولي ڏٺائين ته ڪٿان ٿو آواز اچي. ڪمري جو دروازي جو پنهنجو مهمان خاني وارو کوليائين، کولي ڪري انهي ميزبان جي گهر ۾ ويو، رشتيدار جي ڪمري ۾ اندر ويو ته ماشاء الله حيران رهجي ويو، رحل تي قرآن. سو منهنجا دوستو جيڪي ڪچي نظر هوندي آ اهو هٿ رکي پڙهندو آ لائين تي سٽ تي ته زير زبر منهنجي غلطي نه اچي مٿان کان جيڪي حفظ ڪرڻ وارا آهن يا ڦرن يا روزانه جي بنياد جيڪي قرآن مجيد پڙهن ٿا انهن کي ته ڏکائي ناهي پر منهنجا دوستو جنهن جي ناظره ڪچي هوندي آ اهو آڱر رکندو آ پنهنجي ته هڪ هڪ سٽ تي آرام سان مان هن آيت مبارڪ کي پڙهي ڪري پورو ڪيان ته اهو جيڪو ميزبان هو ته انهي جون اکيون کليل هيون، قرآن مجيد به کليو پيو هو، اهو سٽ جي مٿان لائين جي مٿان منهنجا دوستو هٿ رکي ڪري قرآن مجيد کي پڙهي رهيو هو، اهو بز منهنجا دوستو بزرگ حيران رهجي ويو ته اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ هڪ نابينا انسان جيڪي آيت ڪريمه تلاوت ڪري رهيو هو، سورتون تلاوت ڪري رهيو هو، اهو باقاعدي انهي تي آڱر رکي رهيو هو، اهو ساڳيو تلاوت ڪري رهيو هو. سبب ڪيئن آئي؟ قرآن مجيد کي ختم ڪري ته پڇان ته ڇا معاملو آ؟ ڏينهن جو تون نابين آهين، رات جو توکي ڏسڻ ڪٿان ٿو اچي؟ ته جڏهن قرآن مجيد کي منهنجا دوستو پورو ڪيائين، ختم ڪيائين، بند ڪيائين ته انهي کان پڇا ڪيائين ميزبان کان انهي مهمان بزرگان دين هي ڇا معاملو آ؟ تون ڏينهن جو ڏسي ڪو ٿو سگهين رات جو تنهنجو نور ڪٿان موٽي ٿو اچي؟ تون رات جو قرآن مجيد کي ڪيئن ٿو پڙهين؟ ته منهنجا دوست حضور صلي الله عليه وسلم جي حديث مبارڪه ان عند ظن عبدي بي جيڪو بندو مون ۾ سهڻو گمان رکندو آ ته مون ۾ جيڪو سهڻو گمان رکندو آ منهنجي باري ۾ جيڪي سهڻي ڳالهه سوچيندو آ الله تبارڪ و تعالي فرمائيندو مان انهي مؤمن ٻانهي جو اهڙو ئي ڪم ڪري ڇڏيندس. يعني الله جي باري ۾ اسان کي سهڻو سوچڻ کپي ته الله تبارڪ و تعالي مان هي دعا گهران ٿو هي ڪم ته الله منهنجي هن ڪم ۾ برڪت وجهندو روزگار ۾ گهر ۾ الله جي باري ۾ سهڻو منهنجا دوست سوچي گمان سهڻو رکي ايمان پختو رکي يقين پڪو رکي ته منهنجو ايمان آ ته الله تبارڪ و تعالي مون کي عطا فرمائيندو. سو انهي بزرگان دين به انهي کان پڇا ڪيو ته انهي ميزبان وراڻيو ٻڌايو انهي پنهنجي مهمان کي ٻڌايو ته الله تبارڪ و تعالي کان مون دعا گهري هي يا الله اي ڪريم مالڪ مولا بيشڪ تو مون کان نور کسيو مان تو سان راضي. ان الذين آمنوا وعملوا الصالحات بيشڪ اهي جيڪي نيڪ عمل ڪن ٿا، صالح عمل ڪن ٿا، اولئک هم خير البريه اهي سڄي مخلوق کان بهتر آهن. سو چئي ٿو اهو ميزبان چوڻ لڳو، مان الله ڪريم کان دعا گهري يا الله بيشڪ مان توسان راضي هان، تو مون کي نابينا ڪيو آهي دنيا ۾ اندر، مان توسان راضي آهيان پر يا الله هي به منهنجي دعا قبول فرماء، اي ڪريم الله سڄي دنيا سمهي پوي، رات ٿي وڃي، وجعلنا نومڪم لباسا وجعلنا النهار معاشا جڏهن هي رات اونداهين ۾ اچي پردو ڍڪي يا الله تون پنهنجو رحمت واري ڪرم وارو نور منهنجي اکين ۾ عطا فرما يا الله رات تي منهنجون اکيون ڏسن مان تنهنجي قرآن جو ديدار ڪيان دنيا وارن کي نه خبر پئي پر مان تنهنجو قرآن مجيد رات جو توکي ٻڌايان مان پڙهان صبح جو مولا مون کي ڀل تون انڌو ڪري ڇڏ. رات ٿئي ته يا الله مان ڏسان. هو بزرگان دين حيران ئي ٿي ويو ته ڪيئن ٿو ٿي سگهي ته حضور عليه الصلوة والسلام جي حديث مبارڪ مون پڙهي محبوب فرمائن ٿا جيڪو الله جي باري ۾ سهڻو گمان رکندو سهڻو سوچيندو الله ان جي لاء اهو ئي ڪري ڇڏيندو آهي. سو منهنجا دوست ٻڌائڻ مان گهڻو ڪجهه هوندو آهي دل به چوندي آهي. توهان جي آڏو عرض رکيو وڃي بار بار انهن اولياء الله جون منهنجا دوست بزرگان دين جون او منهنجا دوست حڪايتون ۽ روايتون اوهان جي آڏو عرض رکيون وڃن پر ڪهاڻي مختصر ٿورڙو هوندو آ دعا الله تبارڪ و تعالي هن بندي جو هن عاجز ٻانهي جو رب العالمين ٻڌائڻ پنهنجي بارگاھ الٰهي ۾ قبول فرمائي وآخر دعوانا ان الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين. لا اله الا الله. سنت.